والعاقبة للمتقين الصلاة والسلام عليك يا سيدي يا مرشدي يا رسول الله. خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين. إمام الأولين والآخرين عالم الأولين والآخرين سيد الأولين والآخرين الذي كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وشهدائه وأمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم وصدق الرسول النبي الكريم. بندہ پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم. دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی پائے پاندگی چیء میں انگڑ جے اچن اوگڻ عیب ڪچايون ڍڪڻ ٿي ڍڪجن توڙي لک هجن ته به معافيون ڏجان ميڌرا. مومل جي محلاتن ۾ ساڳا ناهن روح صوفن جا وڻ سڪي ويا ٽڙي نڪتا ٽوهه سڪي ويا اهي کوهه جن ۾ پاڻي هو پيار جو جن ڏنو تن کٽيو جن ڏنو تن کٽيو ميڙيندڙ مٺيا ڏيندڙ مون ڏٺا جن جا هنڌ حضور ۾. ميم محمد جي نام سان ٿا ٺپ نيڻ ٺرن ڪن جو هانءُ ٺري پوي ڪي ٻڌڻ ساڻ ٻرن طفيل محبوب جي هي توڪل وارا ترن او غلام نبي هر ڀاءُ لئي شل هيڙا ڀاڳ ورن سي ٻڏي ڇو نه مرن جيڪي ضد رکن سيد جي ذات سان. واجب الاحترام علماء کرام سيد سادات عام محبوب جي عاشقن کي دستگير جي غلامن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. مٺا سائين اهڙيون ڪچهريون ڪڏهن ڪڏهن ٿينديون آهن ۽ هن ڪچهريءَ ۾ ڀاڳ وارا ايندا آهن. مديني واري سائينءَ جي حديث پاڪ آ من ذڪرني انا جليس. جاٿي اسان جو ذڪر هلندو آ مان مديني وارو سائين اتي موجود هوندو آهيان. سبحان الله ڏاڏا چئو سبحان الله ڏاڏا ڀيڄ دستگير جو نعرو ٻڌاء ڏاڏا ڏاڏا ڀيڄ دستگير سهڻا. عرض هي آ آيا هو ته تقرير غور سان ٻڌو ۽ ڪجهه نه ڪجهه وٺو، ڪجهه نه ڪجهه حاصل ڪيو. هيڏو ڳالهيون ٻڌي هيڏو ڪڍي نه ڇڏيو. ايترو غفلت ۾ نه گذاريو جو پرين پنهنجو ئي نه ڪري. ستا اٿي جاڳ ننڊ نه ڪر ايتري، سلطاني سهاڳ ننڊن ڪندي نه ملي. الله اڪبر الله الله. هن پاڪ ڪچهريء ۾ آيا هو، پڪ يقين سمجهجو. ته محبوب ۽ بهوء جي ٻچن جو صدقو تو اسان خالي جهوليون نور سان ڀرپور ڪري هلنداسين. بيحد شڪر گذار آهيون اسان جي مرشدن ڪريمن جي نواسي پير طريقت رهبر شريعت حضرت قبله سيد محمد احمد شاهه جيلاني، پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين سيد حسن علي شاهه جيلاني. ڪريمن جي ٻچن وري پنهنجي ناني ڏاڏي جي ياد ملهائي آ، پڪ يقين سمجهجو ته اڄ مديني ۾ منهنجو مرشد راضي ٿي پوندو، اڄ منهنجو مرشد کلي ويهندو. عرض هي آ، محبوب ڪريم ڪائنات جي سردار جا عاشقؤ! محبوبن ڪريمن ڪائنات جي سردار فرمايو آهي ته جيڪو هن پاڪ محفل ۾ ايندو آ الله تعالي ملائڪن کي حڪم فرمائيندو آ ته انهن جا نالا لسٽ ۾ لکي ڇڏ. هاڻي ٿڪيل سبحان الله کي ڇڏي چستيء واري سبحان الله. عرض هي آ. هيء پاڪ محفل، ههڙيون ڪچهريون ڪڏهن ڪڏهن ٿينديون آهن ۽ هن ۾ تو اسان جهڙا گنهگار بيڪار ڪارگر بنبا آهن ۽ بدبخت بخت وارا ٿيندا آهن. ناچيز چيز ٿيندا آهن، جيڪڏهن جهنمي هوندو آهي هن پاڪ ڪچهرين جو صدقو جنتي بڻجي وڃي. عرض هي آ، هي صفر مهينو آ، الله جي ڪامل ولي الله جا عرس پاڪ تقريباً هن صفر مهيني ۾. ۽ مان توهان کي هڪڙي خوشخبري ٻڌايان ته هاڻي جڏهن سخي ڄام ڏاتار جي روضي جو ديدار پيو ڪيان، دعا پيو گهران، اتي فون آيو مديني پاڪ کان. دل ٺرئي آ ته سبحان الله نه چوي. اتان جو جيڏي مهل فون آيو ته رڳ رڳ ٺري پئي. انهن چيو، سائين اسان ان جي ڪري تو ڏي فون ڪيو آهي ته مبارڪ اٿئي، ربيع الاول جو چنڊ بيهجي ويو. هٿ مٿي ڪري ٿورو ٿورو وڏي آواز سان. هاء هاء. سبحان الله. سڀاڻي کان وٺي هوا ئي ٻي گهلندي. هاء هاء سبحان الله. ٿورڙو هن ڳالهه تي وضاحت ڪيان. ڪي ماڻهو چوندا آهن ته صحيح ڳالهه هي آهي ته صفر مهيني ۾ شادي نه ڪندا ڪيو. ڇو؟ چي سائين شادي ڪندؤ ان کي ٻچا نه ڄمندا، ان جا ٻچا صحيح نه هوندا، ان جا ٻچا بي فرمان هوندا. توهان کي اها جاهلن کي جو خبر آهي صحيح جو تون ٿو چوين ته ويٺو سفرن ۾ لڏ پلان به نه ڪبي آ ۽ شادي به نه ڪبي آ. مديني واري سيد فرمايو النڪاح من سنتي نڪاح منهنجي سنت آ. مان توهان کي ٻڌائي ڇڏيان ته مولا ڪائنات مولا علي مشڪل ڪشا جي شادي هن صفر مهيني ۾ ٿي آ. هٿ مٿي ڪري سبحان الله. سبحان الله. اما سچي خاتون جي شادي. هن مهيني ۾ ٿي آ. سبحان الله. پوء جيڪي چوندا آهن صحيح ته ڳالهه هي آهي ٻچا صحيح نه ڄمندا امام حسن حسين جهڙا شهزادا ڄايا. ڏاڏا ته ڀيڄ دستگير جو نعرو ٻڌايو. ڏاڏا ڏاڏا ڀيڄ دستگير ڀيڄ دستگير. هاڻي هاڻي ان مائيڪ کي رک. تون 300 تي ڳالهائي مان ڪاڏي وڃان. الائي تقرير ڪونه ڪئي اٿئي الائي ڇا؟ نه سائين نه ڪانه ڪئي. ڪونه ڪئي نه. ها هي ٻاري تقرير ۾ وارو وٺي ويندو. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. محبوب سبحاني قطب رباني قنديل نوراني شهباز لا مڪاني. سيدنا تنهنجو منهنجو مرشد عبدالقادر جيلاني جنهن جي دل ٺري اهو ڀيڄ دستگير جو نعرو لڳائي. اهو ساري ولين جو سردار آ. يا الله جيڪو دل سان سبحان الله ڪري ان کي ڏکيو ڏينهن نه ڏيکارجان. هر هڪ وليء جو عرس ٿيندو آ. او پرينء جا نوڪرؤ سال ۾ هڪ دفعو پر انهن جي درگاهه تي ڳالهه نوٽ ڪيو دلين ۾ فيٽ ڪيو. اهو واحد محبوب سبحاني قطب رباني آ، جنهن جو هر مهيني ۾ يارهينء جي صورت ۾ عرس پاڪ ٿيندو آ، پر هر ضلعي ۾ ٿيندو آ، هر گهر ۾ ٿيندو آ، هر تعلقي ۾ ٿيندو آ، هر گهر ۾ ٿيندو آ. سبحان الله. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجي مرشد عبدالقادر جيلاني اڃا ڄائو نه هو. مديني واري سائينء غوث الاعظم دستگير جي ابي کي زيارت ڪرائي. پاڻ فرمايو ته بچاء ٿي. سبحان الله. غوث الاعظم دستگير جو ابو ٿو چوي ته ننڊ مان هيء بيداري جو ٿي، مصطفيٰ جي چهري وڏوها تي جو نظر پئي، ننڊ ته وئي ڦٽي. اٿي بيهي رهي. مديني واري سائينء فرمايو ته هلي آ ڀاڪر پاء. سبحان الله. جيڏي مهل جو مديني واري سائينء سان هيء ڀاڪر پاتم، ڏک ته ويا لهي. مديني واري سائينء فرمايو ته پٽ، مان الله جو نبي توکي اڄ بشارت ڏيڻ آيو آهيان. سبحان الله. مديني واري سائينء فرمايو ته مان توکي خوشخبري ڏيڻ آيو آهيان. مان ٿو توهان کان پڇان، ڪنهن کي جو خواب ۾ سخي ڄام ڏاتار اچي، چوي ته مان توکي خوشخبري ڏيڻ آيو آهيان، ڪيڏو نه خوش ٿيندو. ڪنهن کي لال قلندر شهباز زيارت ڪرائي، شاهه عبداللطيف ڀٽائي زيارت ڪرائي، مرشد محمد عاشق علي شاهه جيلاني زيارت ڪرائي. سچ ٻڌايو دل ٺرندي يا نه؟ مديني واري سائينء فرمايو، پٽ اٿي، لفظ ٻڌڻ جهڙا آهن، دلين ۾ فيٽ ڪرڻ جهڙا آهن. غوث الاعظم دستگير جو ابو ٿو چوي، جڏهن اٿي بيٺس، فقير ٿورو سنڀال ڪندو هل، نه ڪندي ته پوء نه ٺهنداسين. چوي ٿو. ته محبوبن ڪريمن فرمايو، يا ابو صالح اعطاک الله ابنا صالحا وهو ولدي ومحبوبي ومحبوب الله وسيد. الأولياء। अञा त इहा अरबीअ जी इबारत ॿुधाई, माना ॿुध, तुंहिंजे रग रग मां सुभान अल्लाह न निकिरे त हथु न निकिरे। मदीने वारे साईं फरमायो त बच्चा मां तोखे मुबारक ॾियण आयो आहियां, थोरो थोरो मस्त थी। हथ ॿधी हथ कयोमांसि, कहिड़ी बिशारत? मदीने वारे साईं फरमायो त पुट अल्लाह ताला तोखे पुट अता थो करे। छा थो अता करे? साईं ओ साईं तव्हां था चओ त पुट अता थो करे, मुंहिंजी घर वारी त 60 साल जी थी चुकी आहे। मुंहिंजी घर वारी 60 साल जी थी चुकी आहे। 60 साल खां पोइ औरत खे मांवारी बंदि, जेकॾहिं उहा शइ न ईंदी उनखे बचो न ॼमंदो। मदीने वारे साईं फरमायो त इन गंदी गिलाज़त खां मुंहिंजो बचो पाक। हथ मथे करे सुभान अल्लाह। इहा ॻाल्हि नोट करण जहिड़ी आहे, हेॾे मोॾे पोइ करे वे। इन गंदी गिलाज़त खां मुंहिंजो बचो पाक। गुल खे सुभार, हे हिननि जी ज़ियारत कयां थी। सुभार सुभार हे रखे रखे त मां हिननि जी ज़ियारत। हाणे तवज्जो छा पियो अर्ज़ कयां? तव्हांखे ख़बर आहे त मदीने जे ताजदार जा लाॾला हसन मीर हुसैन जॾहिं ॼाया, हिन विलादत बासादत थी दुनिया ते, त दाई ड्रोड़ंदी वई। मदीने वारे साईं खे अर्ज़ कई, या रसूल अल्लाह, तुंहिंजे सुठी खातून फातिमा खे उहा गिलाज़त न आई आहे, तुंहिंजे न्याणी फातिमा खे मरण जो ख़तरो थी वियो आहे। मुस्तफ़ा फरमायो त दाई कन खोले ॿुधी छॾ, इन गंदी गिलाज़त खां मुंहिंजी सची खातून हथ मथे करे सुभाणे। इन जे करे त बतूल जो लक़ब मिलियल हुयो। ज़बान कोन्हे बचा। हाय हाय, वो दुनिया जे खुशामदन में ॻाल्हाईंदा हो, अॼु पंजतन पाक जे सदके ॻाल्हायो, हथ मथे करे सुभान अल्लाह चओ। हाणे रग रग ठरी पई। सुभान अल्लाह। मदीने वारे साईं फरमायो, इते हिकिड़ो इशारो ॾियां जेके अहले इल्म वारो अक़ल वारो हिन मोॾे तवज्जो कयो। इमाम हुसैन पाक खे लक़ब मिलियल हो दीन अस्त हुसैन। हुसैन तू दीन आ, दीन पनाह हुसैन। हुसैन तू दीन जी दीवार, हथ मथे करे हुसैन तू दीन जी दीवार आ। पर मुझे मुर्शिद गौसल आज़म दस्तगीर खे लक़ब मिलियल तू मोइय्यदीन आ, दीन खे त्यारण वारो। दीन मोहम्मदी बचायो इमाम हुसैन, अली मदीने वारे सैयद जे बच्चे गौसल। सुभान अल्लाह, वाह वाह, सुभान अल्लाह। हाणे सही आहे। मदीने वारे साईं फरमायो, ओ पुट तोखे भी बच्चा प्यारा हन, पर मदीने वारे साईं खे भी बच्चा प्यारा। तो असांजे पुट खे को लपाट त हणे हिको त ॾे, बर्दाश्त थींदो? ॻाल्हायो छो नथा? के पलीत चवंदा आहिनि मदीने वारे साईं जो नाइब महबूब सुभाणे कुतुब साईं गौसल आज़म दस्तगीर अलाए केरु हो, जेकॾहिं तोखे जे इल्म में नाहे त अॼु तुंहिंजो दरवाज़ो खोले केच कर, मुस्तफ़ा जे बच्चनि जे मथां हिट न कर। सुभान अल्लाह। मदीने वारे साईं फरमायो, पुट अल्लाह ताला तोखे या अल्लाह जेको दिलि सां सुभान अल्लाह चए झोलियूं भरे छॾींदासीं। अॼु मुस्तफ़ा जे बच्चनि जो सदको ख़ैरात वठो। जेॾी महिल जो लाउड वारे खे चओ वाल्यूम थोरो खोलेसि, थोरो हिते खोलेसि। लाउड ॾाढो भलो हूंदो, अहिड़ा काथे लिकियल हूंदा आहिनि लाउड वारा। असां बि तकरीरूं करे करे लाउड वारे सां मथो हणंदा आहियूं, पर लाउड वारो मज़ो वारो न हूंदो आहे। पर अॼु मूंखे हिन लाउड काथो ॼाम साहिब जो आहे, नवाब साहिब हा तोड़ वारो आहे, पियो टोड़े। ॾाढे हथु मथे करे सुभान अल्लाह चओ। जेॾी महिल जो मदीने वारे साईं फरमायो तोखे अल्लाह ताला अता थो करे, छा थो अता करे? अल्लाह जे हबीब फरमायो अता कल्लाह, अल्लाह ताला तोखे अता थो करे इब्नन सालिहन, तोखे अल्लाह ताला सालिह पुट अता थो करे। अॼु मोहम्मद अहमद जा बाबा सही रहबर तव्हां ख़ुशि ॾाढा सुभान अल्लाह था चओ। पक यकीन सम्झिजो तव्हां सां सवाल ई आहियूं, मुस्तफ़ा जे बच्चनि जे दर तो खाली न मोट। महबूब करीम काइनात जे सरदार खे अर्ज़ कई, या रसूल अल्लाह, अल्लाह ताला मूंखे अता थो करे, छा थो अता करे? महबूब करीम फरमायो इब्नन सालिहन, अल्लाह ताला तोखे सालिह पुट अता थो करे। अञा दस्तगीर ॼाओ नाहे, उन जी बिशारत ऐं उन जी तस्दीक मदीने वारो साईं अॻु में कई थो वञे। हथु मथे करे सुभान अल्लाह। साईं चांहि जो त प्यालो घुरा, तकरीर न त मां हिते बसि कंदोसांव। पाणीअ ते बि कमु कोन हलंदो। हा सही आहे, तव्हां त कुझु मुंहिंजी भर खणो। मदीने वारे साईं फरमायो इब्नन सालिहन, अल्लाह ताला तोखे सालिह पुट अता थो करे। ओ ॼाम साहिब वारो, पिरीअ जे बच्चनि जे दरवाज़े ते अचण वारो दिलि जो दरवाज़ो खोले वे। महबूबन करीमन खां पुछई त हा साईं, पाण फरमाए तोखे ख़बर आहे त उहो अब्दुल कादिर केरु हूंदो? साईं केरु हूंदो? मदीने वारे साईं फरमाए वहो वह वलदी, उहो अब्दुल कादिर मां मुस्तफ़ा जो बच्चो, उहो मुंहिंजो पुट आहे। इबारत इहा ॿुधी छॾ, यादि करे छॾ। तव्हां बि हेॾे तवजो कयो स्टेज वारो, हेॾे तव्हां ॾे उथियुसि त पोइ तव्हांजो ख़ैर नाहे। मदीने वारे साईं फरमायो वहो वलदी, उहो मुंहिंजो बच्चो आहे अब्दुल कादिर जीलानी, पर व महबूबी व महबूबुल्लाह, उहो अल्लाह ई अल्लाह जे रसूल जो महबूब हूंदो। छा हूंदो? छा हूंदो? थोरो ज़बान खे खोलियो त अल्लाह सही हुसैन जो सदको तुंहिंजे ज़बान खे कंहिंजो मोहताज न करे। थोरो थोरो मस्त थी। सुभान अल्लाह। मुंहिंजे महबूब करीम फरमायो उहो अल्लाह ई अल्लाह जे रसूल जो महबूब हूंदो, पर व सयकून लहू शान आलियन फिल औलिया वल अक़दार, उहो सारे वलियनि में इहो हूंदो जीअं कुतुब। हथु मथे करे जेॾी महिल तो असांजे पाक मुर्शिद गौसल आज़म दस्तगीर जी विलादत बासादत थी। गौसल आज़म दस्तगीर वॾा थिया, बगदाद जे जामिया मस्जिद में तकरीर पियो करे। जॾहिं गौसल आज़म दस्तगीर इहो ऐलान कयो त कदमी हाज़िही अला रकबत कुल वली अल्लाह, मुंहिंजो कदम हर वलीअ जे कदम। हिकिड़ो वक़्त जो वली हो, उहो थो चवे त मां गौसल आज़म दस्तगीर जे तकरीर में वेठो हुयुसि। 70,000 जो मजमो हो, अल्लाह जे इज़त ऐं जलाल जो कसम आहे, उन में 300 सैयद हुया। सुभान अल्लाह। घणा? 300 सैयद। 4000 वक़्त जा गौस हुया। 4000 वक़्त जा गौस हुया। जेॾी महिल गौसल आज़म दस्तगीर इहो ऐलान कयो त मुंहिंजो कदम हर वलीअ जे गर्दन ते आहे, ईअं न फरमायो त कादिर ते आहे, ईअं न फरमायो त नक्शबंदीअ ते आहे, ईअं न फरमायो त सोरवर्दीअ ते आहे, ईअं न फरमायो त चिश्तीअ ते आहे। पाण फरमायो कुल वली लाइ जेको वली थींदो अॻु में मुंहिंजो कदम लॻंदो उहो विलायत। हथ मथे करे ॻाल्हाए। कुल वली ला मुंहिंजो कदम हर वलीअ जे या अल्लाह जेको दिल सां सुभान अल्लाह करे, मदीने वारे साईं जो वास्तो त हुनखे ॾुखियो ॾींहुं न ॾेखारे। थोरो थोरो मस्त थी। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सुभाणे बि वरी 3 प्रोग्राम। सुभान अल्लाह। सुबुह जो 10 बजे दादूअ में तकरीर करणी आहे। उन खां पोइ 2 जलसा वरी खैरपुर ज़िले में। दुआ कयो अल्लाह करे त महबूब ऐं महू जे बच्चनि जो सदको सॼी ज़िंदगी पीरीअ जे नौकरीअ में गुज़री वञे। थोरो वॾे आवाज़ सां। जेॾी महिल जो गौसल आज़म दस्तगीर इहो ऐलान कयो त हिकिड़े वलीअ गौसल आज़म दस्तगीर जे तकरीर खां बाद में मुराक़बो कयो। मार्फत जो ॼाणू हो, मुराक़बो करे वेही रहियो। दिल में इरादो कयो त मुस्तफ़ा खां इन जी तस्दीक कया। महबूब करीम जे हुज़ूर में अर्ज़ कया त तुंहिंजे बच्चे गौसल आज़म दस्तगीर ऐलान कयो आहे कदम जो, हिकु नबूवत जो ऐलान कयो ऐं तुंहिंजे वलियनि में विलायत जो ऐलान गौसल आज़म दस्तगीर कयो आहे, इन जी तस्दीक कया। चवे थो त मुराक़बो करे वेठुसि, मदीने वारे साईं जो दीदार थियो। पाण फरमाए छा थो चवे त तुंहिंजे बच्चे अब्दुल कादिर हे ऐलान कयो आहे त महबूबन करीमन फरमायो दिल जो दरवाज़ो खोले वियो। पाण फरमाए त सदक शेख फकैफ वहुव कुतबु अन राव। इहो अब्दुल कादिर जीलानी सच चयो आहे। हथ मथे करे जेके थकिजी पिया उथी वञो भले। हथ मथे करे सुभान अल्लाह चओ। मदीने वारे साईं फरमाया सदक शेख फकैफ वहुव कुतबु अन राव। उहो शेख अब्दुल कादिर जीलानी सच चयो आहे, इन जी संभाल मां मदीने वारो साईं कंदो आहियां। सुभान अल्लाह। ॾाॾा चओ सुभान अल्लाह। भेज दस्तगीर। ॾाॾा चओ भेज दस्तगीर। अञा ॾाॾा भेज दस्तगीर। महबूबे सुभानी कुतुब रब्बानी ऐलान कयो मुरीदो तव्हां में कोई आहे जेको मदीने हले। दस्तगीर जा मुरीद उथी बीह रहिया, हथ मथे खणी कया। साईं असां बि हलंदासीं, साईं असां बि हलंदासीं। गौसल आज़म दस्तगीर फरमाए मां ऐलान थो कयां, मां हज ते थो वञां। आहे को जेको मदीने हले? तूं बि सुभान अल्लाह त चओ मने सॼी जमायत हिन नुक़्ते खे कैच कयो, दिल में फीट कयो, अर्ज़ कया हिन ॻाल्हि ते गौर कयो। 70,000 मजमे मां 20,000 मुरीद उथी बीठा। साईं असां बि मदीने हलंदासीं। ॾाढी सिक लॻी आहे साईं। मुंहिंजे मुर्शिद गौसल आज़म दस्तगीर फरमायो सुबुह तयारी कयो त हलूं था। 20,000 मुरीद तयार। या अल्लाह जेको दिल सां सुभान अल्लाह करे उनखे बि मदीनो नसीब कजां। जंहिंखे हलणो आहे उहो सुभान अल्लाह चवे। आमीन। جيڏي مهل جو مديني واري سائينءَ جي نائب تو اسان جي مرشد اعلان ڪيو ته 10,000 ته دستگير جا شاگرد هيا. گهڻا؟ سبحان الله. وڏي ڳالهه آ ته غوث الاعظم دستگير جهڙو پوري بغداد مان اهڙو باري لشڪر ۽ مديني جي تاجدار جي محبوب جي سفر جي لاء ڪوئي به نه وٺي ويو هو. جڏهن عبدالقادر جيلاني منهنجو مرشد جڏهن وٺي هليو ته وقت جا بادشاهه ديدار جي لاء هلي آيا. هاڻي توهان سڀ چست ويٺا. ها؟ سبحان الله واه جيلاني واه. ڏاڏا چو ڀيڄ دستگير ڀيڄ دستگير. مونکي توهان جو هن مريد جو ڏاڍو ڏک ٿيو هيو جيڪو هتي جنهن مدرسو جو نالو ڇا هو؟ فقير علي حسن. فقير علي حسن. مان جڏهن نيٽ تي پڙهيو ته اهو وفات ڪري مان چيو الله سائين هن کي جنت نصيب فرمائي. آمين آمين. ڏاڏيا سبحان الله ته چئو ٿورو وڏي آواز سان. جيڏي مهل واه واه قاضي دل ٺرائي ٿي. ها سبحان الله هي هي. جيڏي مهل جو الائي ڪاٿي ڳالهه ڇڏيم. لشڪر باري بادشاهه اقتدار. جيڏي مهل جو غوث الاعظم دستگير هيا پنهنجا مريد وٺي هليو يا جنهن بادشاهه کي خبر پئي پئي اچي ڪري اتي پنهنجي بادشاهيء ۾ بيهن پيا خدمتون ٿڌا پاڻي مانيون لنگر. پر غوث الاعظم دستگير جڏهن مڪي پاڪ جي حدود ۾ جيڪا واديء فاطمه سڏبي آ جاتو مديني وارا سائين واپار تي ويا ان واديء فاطمه کان اندر انٽري ٿيا حدود حرم ۾ داخل ٿيا. ڪتاب لکن ٿا پوري مڪي ۾ ڳالهه هلي وئي ته حسني حسيني ٻچو آ جنهن جو لقب محي الدين آ جنهن جو نالو عبدالقادر جيلاني آ. 20,000 مريدن سان لشڪر قائم. سبحان الله هي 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 واه جيلاني واه. جيڏي مهل جو اها خبر پئي مڪي جي بادشاهه کي. سبحان الله هي هي. مڪي جي بادشاهه کي جو خبر پئي هلو هلو محبوب جي ٻچي جو ديدار ڪيون. هيڏي موڏي نهار. اتي هڪڙو مفتي هو، مفتي جنهن کي چوندا ها مفتي مڪه. زبان سان چئو. ۽ ان کي مفتي اعظم به چوندا. هڪڙو اشارو ڏيان، هيڏي موڏي نهار. ان ڏي جڏهن وقت جا بادشاهه چٽ لکن، او سائين مهرباني ڪري اسان کي ته 5 منٽ ٽائيم ڏي، چٽ ناهي ٽائيم. مان ڪالهه ڪالهه رسول الله جو درس ٿو ڏيان، انهن بادشاهن کي چئو تنگ نه ڪيو هليا وڃو. بادشاهه در تو موٽي ويندا ها، ٽائيم نه ڏيندو. جڏهن غوث الاعظم دستگير جو ٻڌئي ته دستگير محبوب جو ٻچو 20,000 مريدن سان آيو آ، ڪتاب کڻي ٺڪيائين. پنهنجي مفتي جيڪي شاگردن کي پڙهائيندو انهن کي چئي مفتي آئو اٿو ته مصطفيٰ جي ٻچي جو ديدار ڪيو. سبحان الله سبحان الله. هي هي ڀيڄ دستگير. انشاءالله مرشدن ڪريم سان گڏ مديني پاڪ هلنداسين. ڏاڏا جو ڀيڄ دستگير. جيڏي مهل جو غوث الاعظم دستگير سڻو، هيڏي سڄي جماعت نهاريو. بيت الله شريف جي مطاف ۾ لهن پيا. هيڏو اهو مفتي مڪه اچي پهتو. هيڏو غوث الاعظم دستگير لهن پيا. جيڏي مهل جو هڪ ٻئي تي نظر پئي هٿ ملايو، ڀاڪر پائجي ويو. عرض ڪيائين ته سائين 5 منٽ مون سان ويهو ڪچهري ڪيو. ته منهنجي مرشد غوث الاعظم دستگير فرمايو ته مفتي مان عبدالقادر کي تنهنجي لاء ٽائيم نه آهي. سبحان الله سبحان الله. اڄ مون کي ٽائيم نه آهي. اهو مفتي ٻين کي چوندو هو مون کي ٽائيم نه آهي. اڄ بيت الله شريف جي سامهون منهنجي مرشد چيس ته مون کي تنهنجي لاء ٽائيم نه آهي. ته مفتي ٿو چوي ته مان دل ۾ خيال ڪيم ته منهنجي شان کان هي واقف ناهي، تڏهن ٿو ائين چوي. هيئن هٿ کي زور ڏئي چيس ته توکي خبر آ ته مون کي مفتي اعظم چوندا آهن؟ ته منهنجي مرشد فرمايو توکي مفتي اعظم چوندا آهن، مون کي غوث اعظم چوندا آهن. هٿ مٿي ڪري سبحان الله. سبحان الله چئو. سبحان الله. پوء جيڏي مهل جو چيس ته غوث اعظم چوندا آهن ته اشاري ۾ سمجهي. سائين تون عالم آ؟ ته غوث الاعظم دستگير اهي شاگرد کي وٺي اڳتي ڪيو، هي منهنجا شاگرد عالم اٿئي. جيڏي مهل جو چئي ته منهنجا شاگرد عالم آهن ته مفتي هو، اشاري ۾ سمجهي ويو. غوث الاعظم دستگير فرمايو ته هي طواف ڪري وٺان ۽ عمري جا رڪن پورا ڪيان، توسان ڪچهري ڪيان ٿو. ويهي رهيو. جيڏي مهل ويت ڪيائين، غوث الاعظم دستگير رڪن پورا ڪري پاڻ سڏرايو. پاڻ فرمائي ويهه. ان چيو ته سائين توکي خبر آ مان مفتي اعظم آهيان؟ ته غوث الاعظم دستگير فرمايو پوء تون مفتي اعظم آ ته تو وٽ ڪا نه ڪا شيء پرايو ته سائين هڪڙو سوال ڪيان. غوث اعظم کي چيائين سائين سوال ڪيو. پاڻ فرمايو ته منهنجي ناني رسول الله کي آخري غسل پاڪ منهنجي ڏاڏي مولا علي ڄاڻايو. ته ان چيو ها سائين ائين آهي، ائين آهي. چي مفتي مان توکان سوال اهو ٿو ڪيان ته جيڪو منهنجي ڏاڏي مولا علي ناني رسول الله کي غسل آخري ڄارايو، جيڏي مهل غسل مولا علي ڄارائي بس ڪئي ته هڪڙو قطرو به زمين تي موجود نه هو، اهو پاڻي ڪاڙهي ويو. اهو پاڻي ڪاڏي ويو؟ مفتي مڪه کڻي دماغ کي ڦيرايو ته ڪهڙي ڪتاب ۾ آ، ڪهڙي جڳهه تي آ. ڦيرائيندي ڦيرائيندي هٿ کڻي مٿي، سائين ٿورو مهلت ڏي. غوث الاعظم دستگير فرمايو ڪلاڪ مهلت اٿئي، 2 ڪلاڪ مهلت اٿئي، 3 ڪلاڪ مهلت اٿئي، هل هل. جيڏي مهل جو فرمايو ته 2 ڪلاڪ 3، سڄي جماعت هن ڳالهه تي غور ڪيو. ڳيچ ۾ ڳاڙهو ڪري عرض ڪئي، نه اڄ سڄو ڏينهن، اڄوڪو ڏهاڙو مهلت ڏي، ان جو جواب سڀاڻ. سبحان الله. جيڏي مهل جو اهو مفتي مڪه اتو اٿيو، سڄي جماعت هن ڳالهه تي غور ڪيو. هيء ڳالهه ٻڌڻ جهڙي آ. جيڏي مهل جو غوث الاعظم دستگير کان موڪلائي ويو، وڃي ڪتاب کوليائين لائبريريء ۾، ظهر پڙهي وري ڪتاب کوليائين، وري عصر پڙهي وري ڪتاب کوليائين، وري مغرب پڙهي وري ڪتاب کوليائين، عشاء پڙهي وري ڪتاب کوليائين. هڪڙو حصو، ٻه حصا، ٽي حصا رات جا گذري ويا، جواب ملي نه سگهيو. جواب ملي نه سگهيو. جواب ملي نه سگهيو. هيڏي موڏي نهاريو. ان پنهنجي شاگردن مفتين کي چئي ته اٿو. اٿيا. انهن کي چئي منهنجي حجري مان ٻاهر وڃو. جيڏي مهل سڀ ٻاهر ويا، هن منهن مديني ڏي ڪري ڳيچي ۾ ڳارو ڪري عرض ڪيو ته يا رسول الله، جنهن جي ڪوئي نه ٻڌندو آهي، ان جي تون ٻڌندو آهين. جنهن جو ڪوئي ناهي، ان جو تون آهين. جنهن جو ڪوئي ناهي، ان جو تون آهين. شرمسار نه ڪر، تنهنجي مٿي جي پاڪ شهر ۾ ٿو رهان، جواب نه ايندو، ماڻهن جي آڏو شرمسار ٿيندس، مهرباني ڪري قرب ڪر. ادرڪني يا غوث يا رسول الله. بس هيئن سڏ ڪندو رهيو، هيئن جو ننڊ جو غفلت جو هيئن ننڊ جي ڪيفيت آئي، بس ننڊ جي غفلت هيئن ڪيفيت اچڻ ۽ مديني واري سائين جي زيارت ڪرڻ. هٿ مٿي ڪري، هٿ مٿي ڪري. جيڏي مهل جو مديني واري سائينء جي هيء زيارت ٿيو ٿي ته محبوب کي عرض ڪيائين ته سائين مهرباني ڪيو قرب ڪيو. مديني واري سائينء فرمايو ڇا کپئي؟ سائين هي سوال ٿيو آهي ان جو جواب عطا ڪيو. هيڏي توجه ڪيو. چوي ٿو مديني واري سائينء جي ان چهري جو نورانيت ايتري ته تيز هئي جو محبوب ڪريم جي چهري کي چڱي طرح ڏسي نه پيو سگهان. محبوب جي سڄي کٻي شهزادا بيٺا ها، انهن کي نه پيو سڃاڻي سگهان. جڏهن چيم ته هن سوال جو جواب عطا ڪيو. مديني واري سائينء فرمايو، اهو به ڪو سوال آ؟ اهو هن کان پڇا ڪر. چوي ٿو حضور ۾ عرض ڪيم ته سائين هي سوال آ، جيڏي مهل جو جواب مليو، پاڻ فرمايو ته مديني واري سائينء جي غسل پاڪ وارو پاڻي الله تعاليٰ عرش عظيم واري جڳهه تي کڻائي ڇڏيو آ، اهو جيڏي مهل رحمت جو مينهن وسندو آ، اهو الله تعاليٰ اهو بادلن ۽ ڪڪرن ۾ تقسيم ڪري ڇڏيو آ، اهو پليت جڳهين تي نه، جاتي الله جا گهر، مسجدون ٺهنديون آهن، الله تعاليٰ اهو غسل پاڪ وارو پاڻي، مصطفيٰ جي جسم اطهر وارو پاڻي، مولا علي جي هٿن پاڪن وارو پاڻي، الله تعاليٰ مسجدن واري جڳهه هٿ مٿي ڪري سبحان. ڏاڍو ٿڪجي پيو هاڻي بس ڪيان. عشق وارو نعرو ڀيڄ ڏاڏا ڏاڏا ڀيڄ. ها ڳالهه پوري ڪيان. مرشدن جو خطاب هلي هلي ڀيڄ. تون ڪاٿو آيو آهين؟ مير محمد نالو اٿئي. هيڏي قمرالدين چانڊيي ڏي جڏهن جلسو ڪرائيندا پوء اتي پورو ڪنداسين ٺيڪ آهي. اهو مديني ۾ گڏ هيو سائين مديني پاڪ ۾. ڏاڏا ڀيڄ دستگير. هاڻي سڄي جماعت هيڏي نهاريو. اتي هڪڙي ڳالهه ياد اچي وئي آ، چوان ٿو اها ٻڌائي وري پوء هن تي موٽي اچان. ايڏا ٿڪيل هيو ته گهر وڃي سمهو ها ني. تقرير ٻڌڻ آيا. ٿورو ٿورو مست ٿي سبحان الله جو جواب ڏيو. يا الله جيڪو هٿ مٿي ڪري سبحان الله ڪري ان جي هٿن کي ڪنهن جو محتاج نه ڪجان. آ سبحان الله چئو. ڏاڍا ڀيڄ دستگيري نعرو. شاهجهان مغل بادشاهه. ڪير؟ شاهجهان مغل بادشاهه. شاهجهان مغل بادشاهه جنهن مسجد شيش محل ٺاهرائي هئي. اڙي ڪوئي به ان ۾ رپيو نه ڏي. مان اڪيلو مان بادشاهه جي بادشاهيء ۾ ڪهڙي کوٽي آ جو توهان کان پئسا وٺان؟ ڪوئي نه ڏي. جيڏي مهل مسجد شيش محل ٺاهي بس ڪيائين، رات جو ستو ته مديني واري سائينء زيارت ڪرايس. پاڻ فرمايو ته هي جنت ۾ محل تنهنجو آ، جو اهو الله جو گهر ٺارايو اٿئي. ڇا ڏسي ته ان سان گڏ وري شيش محل اوڙو ئي محل، ان جي جيڪا پاڙي ۾ پوڙهي رهندي هئي، ضعيف عورت هئي، جيڪا ويلو ويهي ويلو کائي، ان جو به محل اهو ڀرسان هو ته شاهجهان مغل بادشاهه ملائڪن کان پڇيو هي ڪنهن جو اهو آ محل آ؟ چي اها جيڪا تنهنجي پاڙي ۾ نه پوڙهي رهندي آ، چي مان ته وقت جو بادشاهه مسجد ٺاهرائي آ، ان جي ڪري هي محل مليو آ، هن ڇا ڪيو آ؟ چي ان تواري مسجد ۾ هن جي هڪڙي سر لڳل آ. هٿ مٿي ڪري پوء صبح ٿي ان شاهجهان مغل بادشاهه مسجد شهيد ڪرائي اعلان ڪيو ته هڪ هڪ سر توهان سڀئي کڻي اچو ته ان ۾ توهان جي شامل ڪيان ته الله تعاليٰ توهان کي به جنت ۾ شيش محل عطا فرمائي. ڏاڍيا سبحان الله چئو. شاهجهان مغل بادشاهه جي ٽائيم ۾ هڪڙو مسئلو ٿيو. اهو مسئلو هي آ. شاهجهان مغل بادشاهه هڪڙو پنهنجو قاضي مقرر ڪيو. ڪير؟ قاضي. ان قاضي نور الله کي جڏهن مقرر ڪيو ته فلاڻي جڳهه جو تون قاضي آ، مصر جي طرف توکي رکان ٿو. پوء ان ڇا ڪيو قاضي نور الله؟ ان هڪڙو ڪتاب لکيو. ان ڪتاب جي اندر هڪڙا لفظ لکيائين ته لفظ عمر سان. ڇا سان؟ لفظ عمر سان. آرو ته اڌ کڻائي ڇڏيو اٿم. چوان ٿو تقرير بس ڪيون هليو وڃان. ڏاڍا ڏاڍا سبحان الله. ان لفظ هڪڙو لکيو ته لفظ عمر سان منهنجي نه لڳندي آ. ڪنهن سان؟ صرف محبوب جي رسول الله جي صحابي حضرت امير عمر سان عداوت جي خاطر بغض رکي چي لفظ عمر سان منهنجي نه لڳندي آ. اهو ڪتاب لکيائين. ڳالهه هيئن باهه وانگر پکڙجي وئي. اها عالمن ۽ مفتين وٽ جڏهن ڳالهه آئي ته انهن جڏهن اهو ڪتاب پڙهيو ته ڪتاب ۾ ڏنو ته ڀلي قاضي نه هجي ڪير به هجي اسان فتويٰ ڏينداسين ته اهو واجب قتل آهي. جنهن کي مديني واري سائينء سرٽيفڪيٽ ڏنو آهي ته عمر تون جنتي آ، هن وري اهو لفظ لکيو آهي ته منهنجي عمر سان نه لڳندي آ. انهن عالمن فتويٰ ڏني ته اهو واجب قتل آهي، ان کي قتل ڪيو. اها هلندي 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 ڳالهه پکڙجي وئي. اهو شاهجهان مغل بادشاهه شادي ڪئي عشق مان. جيڏي مهل جو عشق مان شادي ڪيائين، ان جو نالو هو نور جهان. ڇا نالو هو؟ ايترو ان سان پيار ڪيائين، ايترو مجازي عشق ڪيائين، ايترو ان جي پيار ۾ انڌو ٿي چڪو هو، اها جيڪڏهن پٺيء تي، پٺيء تي هيئن هٿ رکي ويهي ها ته هي ڪچهري ڪري سگهي ها، اهو هٿ هڻيس، ڪچهري وسري ويندي. توهان ان ٿا کائو ڳالهه کي سمجهي سگهو ٿا. اڄوڪي ٽائيم ۾ چريو ڪوئي ناهي. پوء جيڏي مهل جو هن شاهجهان مغل بادشاهه وٽ اها ڳالهه اچي پهتي ته تون بادشاهه آهين، تنهنجي ريت ۾، تنهنجي بادشاهيء ۾ هي ڪتاب لکيو ويو آهي، تنهنجو قاضي نور الله هي الفاظ لکيا اٿئي، مهرباني ڪري اسان کي ان جو حساب ڏنو وڃي. هٿ مٿي ڪري سبحان الله چئو. ان شاهجهان مغل بادشاهه ڇا ڪيو؟ عالمن کي، مفتين کي گهرائي، ان قاضيء کي به گهرائي. ڪنهن کي؟ ان قاضي نور الله کي گهرائي ڪري چيائين ته ڇا ڳالهه آ؟ منهنجي بادشاهيء ۾ پيش ٿي اهو ڪتاب کنيو آ. عالمن وٽ به ڪتاب هو، هي به کنيو آيو. جيڏي مهل جو اتي آيو ته انهن ماڻهن جيڪي به هيٺيان نوڪر هيا، انهن چيو ته ان قاضي نور الله کي ته شاهجهان مغل بادشاهه اڄ توکي تعزير ڏيندو، اڄ توکي ذبح ڪندو ۽ رسول الله جي صحابه ۾ گستاخي ڪئي اٿئي، توکي قتل ڪندو. جيڏي مهل اهي لفظ ٻڌايائون ته سڌو قاضي نور الله اهو سڌو ان شاهجهان مغل بادشاهه جي وائيف نور جهان وٽ آيو. اچي ان کي چيائين ته ڳالهه ٻڌي اٿئي، هي مان الفاظ لکيا هن ته لفظ عمر سان منهنجي نه لڳندي آ، ان جي ڪري شاهجهان مغل بادشاهه چيو آ ته جيڪڏهن اها ڳالهه ان قاضي نور الله تي ثابت ٿي ته مان ان کي قتل ڪندوسانس. هاڻي ڇا ڪيان؟ ان چيس هلڙي چريا پٽ! اها وڏي ڳالهه ناهي. مان رڳو شاهجهان مغل بادشاهه تو هيئن هٿ کڻان نه ته تنهنجي لاء فتويٰ ڏئي نه سگهندس. فتويٰ ڏئي نه سگهندس. تون مٿن کان ويهاڻو ڏئي ٻاهر لوڏي ٿو هليا وڃ. ڇا ڪندا اهي مولوي؟ ڇا ڪندا مفتي؟ وقت جي شاهجهان مغل بادشاهه جي جڏهن شهنشاهيء ۾ بادشاهه جي هن ۾ آيا، شاهي تخت لڳايو ويو، عالم مفتي آيا، قاضي نور الله آيو، جيڏي مهل جو ڪچهري شروع ٿي ته عالمن چيو ته سائين هي لفظ پڇوس ته هن لکيو آ؟ چيو ها، جيڏي مهل جو ان تي ثابت ٿيو ته ڪتاب لکن ٿا ته قاضي نور الله جي لاء ان هن شاهجهان مغل بادشاهه فتويٰ ڏني ته ان واجب قتل آ، ان تي واقعي اهو لفظ ثابت ٿي چڪو آ، رسول الله جي صحابيء سان عداوت ٿو رکي ته مان به ٿو چوان ته واجب قتل آ، بس اڃا ائين چيائين نور جان کڻي هٿ ڪيو. نور جان هٿ ڪيو. هيء جو هٿ کنيائين. ڪتاب لکن ٿا، شاهجهان مغل بادشاهه اٿي بيٺو. تان ويهي رهه، تان ويهي رهه. شاهجهان مغل بادشاهه، توهان ويهي رهو. شاهجهان مغل بادشاهه اٿي ڪري هيء مياڻ مان تلوار ڪڍيائين. جيڏي مهل جو تلوار ڪڍيائين ته نور جان هٿ کنيو. هن چيو ڳالهه وسري ويندي ته ان شاهجهان مغل بادشاهه هيء نهاري پاڻ فرمايس ته ترا دل دادم، ترا دل دادم، وليڪن، وليڪن ترا خود ايمان دادم. توکي پنهنجي دل ڏني آ، توکي پنهنجو ايمان نه ڏنو آ. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو عشق واري راڻ ڪر عشق واري راڻ ڪر ٻئي هٿ مٿي ڪري سيني جو زور لائي ڪري ڀيڄ دستگير جو نعرو. واه واه پاڻ فرمايو او نوري او نوري ترا دل دادم مان توکي پنهنجي دل ڏني آ. هاء هاء. مان توکي پنهنجي دل ڏني آ. وليڪن ترا خود داد نام مان پنهنجو ايمان توکي نه ڏنو آ. مان توکي ايمان پنهنجو نه ڏنو آ. جيڪڏهن قاضي نور الله هجي ڪير به هوندو ته مان محبوب جي صحابه تي بي ادبي برداشت نه ڪندس. ان جو سڄو لفظ اڄ مان شاهجهان مغل بادشاهه ٿو ڪيان. ڀڳا جو تلوار ڪڍائي ته قاضي نور الله جي مٺي لاهي. هٿ مٿي ڪري جو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ پیر۔ هٿ مٿي ڪري جو ڀيٽ رڙ ڪري سيني جو زور لائي ڪري جو ڀيٽ دستي۔ واه جيلاني واه واه۔ محبوب ڪريم ڪائنات جي سردار جي عاشقن کي تڙپايو نه، تڪليف نه ڏيو، ياد رکي ڇڏيو توهان کي خبر ناهي ته جيڪڏهن ممتاز قادريء جهڙا جوان اٿيا ته بي ادب دنيا تي رهي نه سگهندا. واه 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 سهڻا واه. اهو ياد ڪري ڇڏيو توهان کي خبر ناهي ته محبوب ڪريم ڪائنات جي سردار جي عاشقن تي ڪراچيء ۾ حملو ٿيو، نشتر پارڪ ۾ بم بلاسٽ ٿيو ته انهي وقت الله جي ذات جو قسم آ سني تاريخ جي ياد ڳالهي وئي. محبوب ڪريم ڪائنات جي سردار جي سڄو ڏهاڙي عشق ۾ يا سر سجدي ۾ رکيو، بم بلاسٽ ٿيو ته پريء جا نوڪر ڄڻ حسين جا نوڪر ٿي ويا. هٿ مٿي ڀيڄ دستگير. واه واه. ته انهي وقت عوام پريشان ٿي ويو. دريا راڄ کان وٺي ڪوئي به عاشق رسول ميلاد ۾ نه نڪرندو. جيڏي مهل ٻيو سال آيو ته مصطفيٰ جي ٻچن ڇا محبوب جي عاشقن ڇا ڪيو؟ پنهنجا ننڍڙا معصوم سينن تي کڻي لبيڪ يا رسول الله جي پٽي لڳائي ڪري ميدانن تي نڪري ويا. هٿ مٿي ڪري لبيڪ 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 يا رسول الله لبيڪ. ايئن نه ايئن نه هٿ مٿي ڪري سيني جو زور لائي ڪري هٿن کي لهرائي ڪري لبيڪ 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 يا رسول. لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ رسالت يا رسول الله تاجدار ختم نبوت زنده باد زنده باد۔